کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد آیت، ما ہم مسجد آیت۔ من دی کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کنگائیں کہ تصدقن ولو من حلیکن، او ظالمونا، صدقہ و خیرات بکنے، اگر شمے گورا دگی چیز نہیں، وتی سہت و زیوراں اللہ را صدقہ و خیرات بدے۔ و چونایا اے بی بی آرا یک عادتے ہستت کہ چیزے کہ خدا داتت، وتی مردارے مدد کو کہ چکی ہستت واجہ را۔ دگی چک اولاد چہ دگی سانگیا۔ اے بی بی آیانی کفالت ہم غم سرا۔ بزو عبداللہ تی چکانی خرچ، بزو تی چکانی پوچ، بزو تی چکانی وغیرہ۔ گڑا آن حضرت صلی اللہ علیہ وسلم اے روچی کہ اے بیان ارشاد فرمائینت، بی بی زینب چہ مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فارغ بوگا و رند کہ واجہ لوگا اہت، اے بی بی اہت لوگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا کہ اے بابت چہ آئی گیشتر علم بزوری، دیستی کہ آئی پیمیں دگہ شیرزالی پیسرا اوشتات۔ و ہمے اجازت لوٹگا ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت حاضر ببی تو اے سرپد ببی کہ وتی مردارا مدد کنگ پہ آئی چک و اولادانی خرچ و اخراجا چے حکمے داری۔ اجازت اش کہ لوٹ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ من ہما، اے دوئیں بی بی کیاں؟ آ مردما کہ زانت آئی اول گو کہ زینب، تو زینب نامی ماشاءاللہ بی بی صحابیانی جماعت تہا باز ات۔ دو زینب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دولت کدہ تہا موجود ات۔